السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بالجميع في حلقة جديدة من برنامج ايكوباك 2023. لا ديرنيير فوا كنا وصلنا لي كومبوزونت ديال لي ديفيرون زاغريغا M1 M2 M3 وتكلمنا على السيركولاسيون فيدوسيير، لا موني سكريبتورال، لي بلاسمون ا فو وحتى لي زوطر اكتيف مونيتير. دونك يديروا لها سكرين باسكو اون لا ديجا اكسبليكي في الفيديو اللي من قبل ما نبداو. بغيت نشكركم على الدعم ديالكم، وبغيت نشكركم على الناس اللي يخدموا المانيوال والناس اللي تيساهموا في البارطاج وفي لي كومونتير. صافي فريمون بليزير، شكرا لكم بزاف. وصلنا لا بارتي ديال لي كونتر بارتي د لا ماس مونيتير. بالنسبه لي كونتر بارتي د لا ماس مونيتير، ملي كنكونوا تنتكلموا على لا كرياسيون ديال لا موني، هذيك ام 3 يعني سوبوزون كو ام 3 طلعت ب2% مقارنه مع العام اللي فات. يعني الكتله الماليه اللي كاينه في الاقتصاد عرفت واحد الارتفاع. هذاك الارتفاع ديال الكتله الماليه، بنك المغرب راه ماشي عندها ماكينه كتبقى تطبع في الفلوس غير هكذاك، عندها صافي غتورك على اون لا يبداو الفلوس يخرجوا. سا سباس با كوم سا، لان باش ما يكونش عندنا اون انفلاسيون ما خصناش نبقاو نطبعوا في الفلوس، ولكن غير خصنا واحد لي كونتر بارتي اللي هما تيديكلونشيو لو بروسيسوس ديال لا كرياسيون دو لا موني. يعني هما اللي مسؤولين على الارتفاع ديال الكتله الماليه. مثلا في الاكزامان تيقول لك قول لي اكسبليكي لي علاش لا ماس مونيتير عرفت واحد الارتفاع ديال 2%، وانت كتقول ليه كتشوف في لي طو فارياسيون اللي عندك، كتلقى مثلا لي كريون سور ليكونومي طلعوا بواحد النسبه معينه، كتقول لهم بيسكو لي كريون سور ليكونومي اون كوني اون اوغمونطاسيون مثلا ديال 1.5%، داكشي علاش لا ماس مونيتير طلعت ب X%. دونك هنا ils sont responsables على الارتفاع ديال الكتله الماليه. دونك حنا شنو غير خصنا نعرفوا هنا في ليكزامان ناسيونال، اللي غير خصنا نعرفوا في ليكزامان ناسيونال في لي كونتر بارتي د لا ماس مونيتير، خصنا نعرفوا مناش كيتكونوا ونعرفوا كيفاش كيتحطوا بارابور ليكسبليكاسيون ديال ليفوليسيون د لا ماس مونيتير. خصنا نعرفوا نتعاملوا معاهم في كيسيون ديال رولفي، حيت كيقول في ليكزامان relever une contrepartie de la masse monétaire. وكيتحطوا لنا في vrai ou faux justifié. في vrai ou faux justifié تيقول لك مثلا la circulation fiduciaire est une contrepartie de la masse monétaire. Vrai ou faux؟ كتقول لي لا، c'est une composante de la masse monétaire. donc déjà خصك تعرف تفرق ما بين composante et contrepartie. الصراحه الا دخلنا لي ديتاي ديال كل حاجه من هنا غادي خصنا ساعتين، و جو نو بونس با كو زعما كاين بالنسبه للناس اللي كيبريباريو دابا ليسونسيال خصو يعرف، واللي غادي نعطيه لكم هنا دابا. اما بالنسبه اللي بغى يتعمق وبغى يعرف لو كونتوني ديال فريمون ديال كل كونتر بارتي، راه غادي نخلي لكم لو رابور ديال البنك المغرب وغادي نحاولوا نشوفوه دابا اونصومبل فيه لي ديتاي. دونك ملي كنتكلموا على لي كريون سور ليكونومي كنتكلموا على لي كريدي بانكير. هذوك لي كريدي بانكير نبداو بوحده هنايا باش تعرفوني فين كندوي. فوالا لي كريون سور ليكونومي. نكبر شويه هادشي، ما خدامش من الطابليت داكشي علاش شويه ما نكش القضيه، مي سي با غاف. يلا ملي كنتكلموا على لي كريون سور ليكونومي، لي كريون سور ليكونومي هما لي كريدي. دونك ملي كنتكلموا على لي كريدي، ملي كتجي بانكا كتعطي كريدي لي ميناج ولا كتعطي كريدي لي سوسيتي نون فينونسيير، هذاك لو كريدي اللي كتعطيك كدير لك واحد لو فيرمون في لو كونت bancaire ديالك. c'est une création ex nihilo à partir de rien. ما ندخلوش لي ديتاي، سي جوست لو فيت انها كتعطيك ان كريدي سي كيل فا كريي د لا موني سكريبتورال. دونك هذيك لا كرياسيون ديال لا موني سكريبتورال دارت اترافير لي زونغاجمون اللي كدير معاها انت بانك غترد لها فلوسها. دونك البنك ملي كتعطيك كريدي راه كتزاد في الكتله الماليه، وبالضبط كنتكلموا على لا موني سكريبتورال. دونك لا موني سكريبتورال كتطلع لا كونتيتي ديالها غراس ا كوا ولا سويت اكوا سويت او كريدي اللي كيعطيو لي زونتربريز واللي كيتعطاو لي ميناج. دونك ملي كنعطيو دي كريدي لي ميناج لي زونتربريز، الوغ اش كيوقع كتزاد في الكتله ديال لا ماس مونيتير. علاش؟ باسكو لا موني سكريبتورال كتطلع. دونك سي اون فو بلوس دو ديتاي غادي نمشيو مثلا دابا هنا لو رابور ديال البنك المغرب، نمشيو لا باج هنا la page 13. هما les principaux agrégats de la situation analytique. هما la page 13. Je trouve la page 13. Alors, 9, 10, 11. Très bien.
ها هما نمشيو نشوفو les créances sur l'économie. Les créances sur l'administration centrale. Les créances sur l'économie. Les créances sur l'économie englobent toutes les créances des institutions de dépôt sur les secteurs intérieurs autres que l'administration sociale. L'administration sociale, l'administration sociale a une contrepartie ديالها بوحدها avec les contreparties des institutions de dépôt sur l'administration sociale, l'administration centrale, y compris les actions et les autres titres de participation. Les créances Banque Maghreb sur l'économie sont constituées majoritairement les avances et les crédits accordés à son personnel, tandis que celles des autres institutions de dépôt comprennent les titres émis par les détenteurs de la monnaie et acquis par les banques et les OPCVM monétaires, ainsi que les crédits distribués, y compris les financements participatifs assimilés à des crédits. Alors, réellement, les crédits font l'objet de plusieurs ventilations. Alors, les comptes débiteurs et crédits de trésorerie, les crédits à l'équipement, les crédits immobiliers, les crédits à la consommation, les créances diverses sur la clientèle, les créances en souffrance, qui les crédits, qui les comptes. Vraiment, pour le baccalauréat, vous n'êtes pas obligé de trouver le détail. Le plus important, tu as la contrepartie de c'est les créances sur l'économie. Il s'agit des crédits distribués aux ménages et aux sociétés non financières. Alors, je fais une ventilation par secteur institutionnel, crédit au secteur non financier, crédit au secteur public hors administration centrale, les administrations locales, les sociétés non financières publiques, crédit secteur privé, les sociétés non financières privées, qui me vraiment كيقسم لك الانواع ديال لي كريدي اللي كاينين باسكو هنا علاش باسكو سي لو رابور ديال البنك المغربي اللي ديستيني لي سبيسياليست لي اكسبير et les médias. Donc هنا شوف فريمون كاين عندكم لي ديتاي مي vous n'êtes pas obligé. Le plus important هو داكشي اللي قلت لكم انا من قبل. Alors نمشيو لا دوزيام كونتربارتي مثلا les créances nettes sur l'administration centrale. Donc ملي كتجي l'administration centrale كدير l'émission ديال لي بون دو تريزور. هذوك l'émission ديال لي بون دو تريزور كيشريوها من عندها بزاف ديال لي زاجون ايكونوميك منهم لي ميناج منهم بنك المغرب حتى هي كتشري لي بون دو تريزور من عند لادمينستراسيون سنترال منها لي بنك كوميرسيال منها لي سوسيتي نون فينانسيير اي اجون ايكونوميك يقدر يشري لي بون دو تريزور كي سون ايمي بار لادمينستراسيون سنترال. دونك هادوك لي كونتربارتي اللي تيداروا au moment de financement de l'administration centrale sont responsables sur la création de la monnaie et plus sur l'augmentation de la masse monétaire. Alors, نمشيو نقراو شنو عندنا في la définition. قال لك les créances nettes de l'administration centrale. قال لك elles sont composées شنو راكم فيه تنقرا. Très bien. قال لك elles sont les créances nettes sur l'administration centrale. Elles sont composées des créances et des institutions de dépôt sur l'administration centrale et sont complétées au sens large par les créances des entreprises non financières et des ménages sur l'administration centrale. C'est-à-dire que même les entreprises ou les ménages, ils chirent les bons de trésor et la contrepartie est considérée comme une créance sur l'administration centrale qui représente une contrepartie de leur dépôt auprès du trésor. Parce que le trésor, تما فين كدار ليميسيون ديال لي بون دو تريزور وتما من عندنا الحق نمشيو نشريو هاد لي بون دو تريزور بحال كنسلفوا فلوسنا للدوله وكتعطينا واحد لي بون اللي فيهم واحد لا بيريود ديتيرميني فيهم واحد لو طو دانتيري ايكيفالون. لي كريونس دو بنك المغرب سور لادمينستراسيون سنترال ما كاينينش عند لي ميناج و لي زونتربريز نون فينانسيير اللي كيشريو هذوك لي بون دو تريزور حتى راه بنك المغرب حتى هي ملي كتبغي دير لي زوبيراسيون دوبن ماركت كيخصها لي بون دو تريزور دونك كتمشي تاخذهم عند بنك المغرب. Les créances de Banque Maghreb sur l'administration centrale comprennent principalement les facilités de caisse consenties conformément aux dispositions de ces statuts et les bons de trésor acquis par la Banque centrale sur le marché secondaire. Donc, c'est la Banque centrale qui a acheté les bons de trésor sur le marché secondaire. Ou parce que la politique monétaire, بزاف ديال les instruments بيناتهم l'open market باش يمكن البنك المغرب باش يمكن البنك المغرب تحكم في لا ليكيديتي بانكار كتستعمل لي زوبيراسيون ديال لي بون دو تريزور بلو بريسيزامون في لي زوبيراسيون ديال اوبن ماركت. نمشيو نشوفو عاوتاني اون اوتر كونتربارتي دو لا ماس مونيتير. شنو قلنا دابا؟ قلنا لي كريونس سور ليكونومي اون لا اكسبليكي. قلنا
les créances nettes sur l'administration centrale, et les créances sur les non-résidents. Les créances nettes des autres institutions de dépôt sur les non-résidents, les créances nettes des institutions de dépôt sur les non-résidents. La troisième contrepartie, on a les avoirs en devise, les avoirs extérieurs nets, et les opérations le reste du monde concernant le rapport entre l'entrée et sortie de devises, ça nous permet de contrôler la quantité de la masse monétaire en circulation. يعني ملي تنقولوا حيت كيكونوا بعض المرات في الكيسيون ديكزامان كيفاش مثلا les recettes des investissements directs étrangers يمكن لهم يمباكتيو لينا لا كونتيتي دو لا ماس مونيتير. هذاك الدوفيز ملي كنتكلموا على الدوفيز راه اوتوماتيكمون دخلت الدوفيز مثلا من على برا دخل المغرب. دونك هذاك الدوفيز سوبوزون عندك شركه كتبيع عندك واحد الكليان كاين في اوروبا بعتي ليه واحد السلعه صيفط لك الفلوس الكونت بونكير ديالك في المغرب. دونك لي بنك اللي كاينين في المغرب كيستقبلوا هذاك الدوفيز مثلا وكيولي عندهم واحد الرصيد ديال العمله الصعبه اللي يمكن ليه يبيعوه يمكن لهم يبيعوه لا بنك سنترال في لي زوبيراسيون ديال السواب دو شونج. دونك اوتوماتيكمون كل ما كانوا هذيك لي دوفيز كيدخلوا المغرب كثار كل ما لي بنك كتكون عندهم اون اميليوراسيون ديال لا ليكيديتي وكتزاد في لا كونتيتي ديال لا ماس مونيتير. دونك الدوفيز il va être converti للدرهم في لي زوبيراسيون اللي غادي تشد لا بنك كوميرسيال غتبيع داك الدوفيز اللي عندها لا بنك سنترال في لي زوبيراسيون دو سواب دو شونج وممكن ليه كوم سا غيكون لي بنك عندهم بلوس دو ليكيديتي en dirham, ils vont donner plus de crédit comme ça il va y avoir une création de la masse monétaire. Donc il بغينا نتكلموا على الدوفيز ما كاينينش غير لي بنك كوميرسيال هما اللي كيكون عندهم لي زافوار اون دوفيز هما راه فرقوهم لينا هنايا. عندنا بنك المغرب وعندنا لي زوتر بنك لي انستيتيوشن دو ديبو. الوغ مثلا ملي كنتكلموا على لي بنك على لا بنك سنترال بنك المغرب les opérations اللي تدير en devise هما les avoirs en or monétaire, les avoirs en devises convertibles, les positions de la réserve au Maroc, les avoirs officiels de réserve, les autres actifs extérieurs, les créances de Banque El Maghrib sur les non-résidents, les engagements vers les non-résidents. Donc, il y a bzaf ديال les comptes. C'est vraiment avec le détail, c'est pas très important pour vous, mais le plus important, quand on parle de créances sur les non-résidents, كنتكلموا على les avoirs extérieurs nets, وملي كنقولوا net, c'est-à-dire devises اللي كتدخل وكتخرج. هاد les opérations ديال la réception ولا ديال la transmission ديال هاد devise, il crée في المغرب واحد la transformation ديال la quantité de la masse monétaire en circulation. يعني هذاك الدوفيز راه مسؤول على الارتفاع ديال la masse monétaire في بلادنا. كل ما تدخل الدوفيز مثلا على برا كل ما لا كونتيتي دو موني في المغرب كتزاد لا كونتيتي ديالها وكتطلع لا ماس مونيتير. داكشي اللي كتسمى اون كونتربارتي دو لا ماس مونيتير. بالنسبه لي بنك هما regardez. Alors, je dis que les créances des institutions de dépôt sur les non-résidents, les numéraires en monnaie étrangère, donc le flou, c'est un nombre de devises, les dépôts auprès des correspondants extérieurs, les crédits accordés aux non-résidents, les crédits accordés aux non-résidents, c'est sortie de devises. Ce qui est net, c'est qu'il y a une entrée et qu'il y a une sortie. Les titres détenus par les institutions de dépôt et émis par les non-résidents, ce sont des postes ou ce sont des comptes. اللي كيبينوا لك لي ديفيرون سورس ديال الدوفيز اللي كيكون عند لي بنك وعند لا بنك سنترال. تري بيان. دونك هنايا قلنا الا جينا نديرو ان بتي ريكاب الا جينا نلخصوهم هنا غتلقى لي كريونس سور لي نون ريزيدون les créances nettes des institutions de dépôt sur l'administration centrale, les créances des institutions de dépôt sur les non résidents. دونك هادو خصكم تحفظوهم الله يرضي عليكم سورتو هاد الثلاثه هادو كيتحطوا بزاف في l'examen national. Les ressources à caractère non monétaire, donc ce sont les autres comptes, mais le plus important, essayez de retenir l'examen national. Vous allez voir, regardez. Un examen, نرجعوا التمارين من بعد بغيت نوريكم كيفاش كتحطوا في ليكزامان. مهم سكو فو دوفي روتينير ايسي ملي كنتكلموا على لي كونتربارتي لا ماس مونيتير. الوغ هادو ils sont responsables على l'évolution de la masse monétaire. ملي كنقول لكم l'évolution de la masse monétaire مثلا الا طلعت لا كونتيتي ولا هبطت لا كونتيتي de la masse monétaire
C'est suite à quoi? Suite à les contreparties de la masse monétaire. Donc, à des contreparties de la masse monétaire, ce qu'on a bien qu'il y a les créances sur l'économie, qui les créances nettes des institutions de dépôt sur l'administration centrale, il y a les bons de trésor, ou les créances nettes des institutions de dépôt sur les non-résidents, mais les opérations en devises. Très bien. Les ressources à caractère non monétaire, capital et réserve des institutions de dépôt, engagement non monétaire, dépôt exclu de M3, les emprunts, les titres auprès de l'action exclu de M3, autres ressources. Donc franchement, ici, il s'agit des contreparties de la masse monétaire. Très bien. Total des contreparties. Il y a la petite formule là, mais بصراحة ما عمرها ما تحطت في l'examen national. اللي غيقدر يتحط لكم في l'examen national سي سكو جو فوز دوني في الاول. يلا باش ما نطولش عليكم نحبسوها هنا ونحاولوا نكملوا ان شاء الله في الحلقه الجايه. غندوي لكم على لا تيوري كونتيتاتيف دو لا موني اللي فيها ام فوا في تيغال بي فوا تي، وهنا غادي نتكلموا على كيفاش l'inflation peut être d'origine monétaire وغادي نهضروا على l'équation ديال فيشر. باش غادي نشرحوها ان شاء الله في الفيديو الجاي، ما غتاخذش لنا الوقت بزاف ونحاولوا نكملوا لو بلوتو بوسيبل. كان معكم استاذ امين صلاح، يا تري بيانتو ان شاء الله. بون كوراج.